بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، قال المؤلف رحمہ اللہ: باب ما جاء فی زعموا، وقول الله تعالى: إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم. وقوله تعالى: يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا. واجہ عزیزاں، کتاب الکبائر ءِ ما شما 23می باب ءَ رستگیں۔ اور مرچیگیں عنوان ہوں مئے پیسریگیں، گوستگیں ہفتگ ءِ درس ءِ مطابق ءَ دروگ ءِ بابت ءَ ایں۔ تو دروگ ءِ بابت ءَ بازیں احادیث ءَ گوست کہ دروگ شریعت ءَ جائز نہ ایں۔ اور ای ایمان ءِ یعنی تقاضا نہ ایں کہ مومن مسلمان دروگ بند بہ بی۔ اے مومن ءِ اخلاق نہ ایں۔ اے کفارانی اخلاق ایں۔ اور ہمے پیما اے منافقینانی اخلاق و تب ایں۔ مسلمان دروگا چہ وترا بچارینیت۔ مرچی ما ہما متعلقہ، ہمے متعلقہ ہوانیں دگہ یک قسمے دروگے۔ آ ہمشیں کہ مدام مردم اشکیں اشکتگیں گپاں شنگ بکن۔ اشکتگیں گپاں بغیر جست پرس ءَ، بغیر تحقیق ءَ اشاں مردم شنگ بکن۔ نزاں دروگے، راستے، شریں، شر نہ ایں۔ اے ہوں یک قسمے دروگے۔ اے ہوں یک قسمے دروگے۔ تو چم واسطہ مرچی دا ما ہمے چیزا انشاءاللہ ادا وانیں۔ تو ادا امام صاحب حدیث، اول سرا قرآن مجید دو آیات ذکر کو اور پدا نبی صلی اللہ علیہ وسلم حدیث۔ اللہ تعالی قرآن مجید تا فرمانی، اے آیات سورہ نور ہے، إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم۔ اے آیت اصلا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہما قصہ بابتا ایں کہ بی بی عائشہ، منافقیں مردماں کہ استیں آ الزام جت، آ الزام جت حرابی ءِ، سلی ءِ، تو بدی ءِ، تو اے آیات ہماہانی بارہ ءَ ایں۔ اور آہاں ہمے دروگ کہ استیں شنگ کت۔ اور ہر کسا بی بی عائشہ بارہ ءَ آ کہ مومن مسلمان نہ اتاں، منافق تاں، آ ہمے گپ شنگ کو دیما۔ اور حتی داں اے اندازہ رسے کہ لہتے پکائیں مومنا ہوں، مسلمانا ہوں، اے گپ شنگ کو۔ لہتے پکائیں مومن مسلمانا ہوں اے گپ کہ استیں بی بی عائشہ ءِ، کہ بی بی عائشہ سلیں بدی ءِ الزامش جا، اور ہمے گپش شنگ کو، ہر یک ءَ گوشت کہ ہئو ما اشکتہ، ہئو ہنچشیں، ہئو اے ڈولا دائیں گپ کہ استیں روان بیت۔ تو اللہ جل جلالہ قرآن مجید اے آیات نازل فرمائینتا، إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم، کہ شما اے دروگا، اے بہتانا کہ بی بی عائشہ سرا لگتا، اشیا شما وتی زبانا گوں اشیا نقل کنے، وتی زبانا شنگ کنگا اشیا۔ اشیا شما شنگ کنگا اے بہتان و الزاما۔ وتقولون بأفواهكم ما ليس لكم به علم۔ اور دومی ہمشیں کہ شما پدا ہمے چیزا شنگ کنگا ئے کہ شمارا آئی علم نیستیں، شما پکا نہ اے چیزا۔ یکے و ہمشیں کہ آ شما شنگ کنگا ئے، اشکتگیں گپے، اور دومی ایشیں کہ شما ایشی پکا نہ ئے، پدا شنگ کنگا ئے۔ تو اے دو بلاہیں چیزاں، ما ليس لكم به علم وتحسبونه هينا، اور اے گپا شما یعنی آسانین و ارزانین و ہنچیں گپے سمجھت۔ شمئے حالا اے گپ چشیں گپے نہ مزنیں۔ تو اللہ جل جلالہ فرمو، وهو عند الله عظيم، اے اللہ کرا سکیں مزنیں گپے، سکیں مزنیں حرابیں گپے کہ انسان زبان ءَ وتیگا بہتانے، بغیر تحقیقا، بغیر گپا، بہتانے بی یا دگہ گپے، آئی مردم شنگ بکن۔ اور خاصتاً ہما گپ کہ آئی وجہ چہ دگری ضرر نقصان کے، آئی عزت، آئی مال، آئی احترامیہ، تو اے چیزانی شنگ کنگ چشیں گپے، اے جائز نہیں، اشکتگیں گپے۔ داں تو پکا نہ بے، اگر پکا بے ہم آئیا شنگ کنگ جائز نہیں، اگاں آئی عزت چہ تعلق داری، چہ جائے کہ دروگے بی، چہ جائے کہ تو ہچ پکا نہ ہے، ترا علم نہیں، تو نہ زانے، اور اے چیزانی شنگ کنگ کہ استے اے ہوں یک قسمے، یعنی اے جائز نہیں، اے زبان یک بدی ہے، اے بدیں اخلاق ہے۔ مومن مسلمان چش نہ بی۔ اصل ہمشیں کہ گپا پکا بکا، گپا پکا بکا، نی گپا بجن۔ ہنچو شائعاتاں، اشکتگیناں، ہنچو اشاں شنگ کنگ اے صحیح نہیں۔ دیما قرآن مجید اللہ تعالی فرمائنے دگہ آیتیا سورہ حجرات تہا، یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا۔ اے مسلماناں، اے ایمانوں آورتہ شما، اگر شمئے کرا یک مردمے کہ گپے کاریت، تو فتبینوا، آئی پکا بکنے، آئی پکا بکنے۔ ہنی یکی کہ تئی کرا، گوشی پلانی ءَ چو گوشتا۔ تو نی ہمے گپا وتی دلا دارے اور آئی سرا زہرے۔ نو تو نزانے کہ اے گپ پکا ایں، پکا نہ ایں۔ تو اشی پکا بکن۔ یا کہ پلانی ءَ پلانی بارہ گپے جتا، تو ہمے گپا روئے دیما شنگ کنے کہ پلانی ءَ چو گوشتا، آ پدا دیما شنگ کا، آ پدا دیما شنگ کا۔ یکے ہمشیں کہ دروگیں گپ شنگ بیگا ایں، دومی چہ بغیر تحقیق شنگ بیگا ایں۔ تو اللہ تعالیٰ اے چیزا قرآن مجید فرمائنے، اے مومن مسلماناں، اگر شمئے کرا فاسق و بدیں مردمے کہ بنبأ، یک خبرے کاری، فتبینوا، گڑا آئیا کہ استیں پکا بکنے، آئیا پکا بکنے۔ اے نہ کہ شما آئیا انچو قبول کنے، آئیا شنگ کنے دیما، اے مسلمان ءِ، اے کہ استیں مومن ءِ، اے اخلاق نہ ایں۔ دیما حدیث، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ، سنن ابی داؤد حدیث ایں، واجہ ابو مسعود یا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ مرفوعاً بیان کن، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت، بئس مطیة الرجل زعموا، بئس مطیة الرجل زعموا۔ گوشی یک حرابیں یک سواری یے، مطیہ گوشن سواری ءَ۔ مردم مزنیں حرابیں سواری یکے ہمشیں کہ زعموا، ہر وقتا ہمے آئی کرد و آئی طریقہ ہمشیں کہ ہر وقتا ہمے گپا جاں، اما چو اشکتا، چو گوشگ بیت۔ اے ڈول منا رسیت۔ یعنی ہر وقتا گپا اشکتگینا شنگ کاں، آئی کار ہمشیں۔ اے سکیں بدیں عادتے، اے بدیں خصلتے، بئس، یعنی مزنیں خرابیں عادتے کہ انسان ہر وقتا آئی سواری، آئی گپ، آئی ہبر، آ ہمے بیت، اے ڈول ما اشکتا، اشیا چو گوشت، آئی چو گوشت۔ ایشی ءَ چو گوشت، آئی بارہ چو گوشگ بی، ایشی بارہ چو گوشگ بی، مارا ہنچو رستا، ما ہنچو اشکتا۔ اے ڈولیں گپ، آئی کار ہمشیں وا۔ تو اے بدیں اخلاقے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ رضی اللہ تعالیٰ عنہ ءِ واجہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ایں۔ علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، لا تكونوا مذياعا أو مذاعية بذرا۔ شما مذاعی یا مذیاع مبے، مذیاع یعنی گپ شنگ کنوک مبے۔ چو مبے، خاصتاً فتنہ دورا۔ اے گپ چو بے، ادا چو مصیبت، یعنی فتنہ ایں، جنگ ایں، فساد ایں، خاصتاً اے ٹیمبا مردم ہنچیں اشکتگیں گپاں شنگ مکاں، پرچے کہ اشیا فتنہ، جنگ، فساد زیادہ بی۔ تو واجہ علی رضی اللہ تعالیٰ عنہ شی کہ شما مذیاع مبے، یعنی ہر گپے کہ اشکت دیما شنگ کت، ہر گپے اشکت دیما شنگ کت۔ تو اے طریق، اے مسلمان اخلاق نہ ایں۔ وتی دلا بدارے، کم جاگہے دے، اے نہ کہ چدا اشکو زبان در کو۔ تو چہ مستا اے مسلمان اخلاق نہ ایں، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیثا گوشت۔ دیما صحیح مسلم حدیث ہیں، واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، کفی بالمرء کذبا ان یحدث بکل ما سمع۔ مسلمان ءِ واسطہ اے دروگ و بس ہیں، ان یحدث بکل ما سمع، ہرچی کہ اشکاں یا گوشی دیما، یعنی بغیر جستجو، بغیر تحقیقا، بغیر پکائیا، یا گپ اشکتے، یا چین عالم بارہ یا دگہ انسان بارہ، ہنچو آئی دیما شنگ کاں، گوشیتے، بغیر تحقیقا آیا گپ صحیح ہیں، صحیح نہ ہیں، گوشتگے نہ گوشتگے، بس ہنچو گوشیت گمان ءَ چہ وتیگا۔ اے کار ہمشیں کہ پلانی ءَ چو گوشت، اشی ءَ چو گوشت۔ اے کہ اے کار مارا چو، اے گپ چو رستا، اے گپ چو رستا۔ و لہتیں کمو احتیاط کن، اشی واللہ ما نزانیں، ما ہنچو گپ رستا۔ سمجھے نا؟ اے ہوں غلط ہیں۔ ان تو کہ نزانے شنگ مکن۔ تو شے بس اے اگن دروگی ہمائی سرا ہیں، منی سرا نہ ہیں، بلے ما چو اشکتا۔ اے نوزا زیادہ احتیاط کنگا ہیں، چو کہ ایمانی ہا۔ تو اے ہوں غلط ہیں۔ وقتی کہ تو پکا نہ ہے، تو شنگ مکن۔ سمجھے نا؟ تو اے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے عظیم، یعنی حدیث عجیب، کفی بالمرء کذبا، یعنی یہ قسم دروگ ہے کہ ہر گپا تو شنگ بکن تو یک قسم دروگ توکا کپے۔ لازم۔ پرچہ ہر گپ کہ تو اشکنے راست بیت نہ کا، لازم نہ راست بی بی۔ تو کہ انچو شنگ کنگا، آئی توکا دروگ ماں، آئی توکا بہتان ماں، آئی توکا ہنچیں ہنچیں گپ باں کہ آ کہ استیں مردم ضرر و نقصان دیاں۔ انچو ضرر نقصان دیاں۔ مثلا یکے گوشی پلان، ما انچو اشکتا اڑے پلانی، اور اے مئے ملک توکا سک عام ہیں۔ پلانی ما اشکتا ہو، اے جنگی، اے ہو، اے مردم گون ہیں، گو جنگی مردم۔ ما انچو اشکتا۔ یعنی ہمیں گپ اشکنگا تو شنگ کنگا ہے۔ ترا ثبوت نہیں، ترا پکا نہ ہے۔ دگرے اشکاں، آئی اشکاں، آئی اشکاں، تاں کہ گپ سر بی ہنچی جاگہیا کہ اشی جندا نقصان ہے، اشی خاندان نقصان ہے، اشی درو ہمیں یکیں گپے وجہ۔ سمجھے نا؟ انچو اشکتا۔ تو کہ اشکتا دیما مگوشی۔ ضرورت نہیں گوشگے۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما حدیث کہتے۔ دیم حدیث، باب ما جاء فی الكذب والمزح ونحوه۔ ادا ہوں دروگ بابتا اور مسکرا کنگا، مسکرا دروگ بندگ، اے ہوں صحیح نہیں۔ یعنی دروگ ہمینچو مردم احتیاط کنگ لوٹی۔ حتیٰ کہ مسکرا ہوں تو بایدیں دروگ مبند۔ چہ جائے کہ حقیقت دروگ بندے، چہ جائے کہ ہنچیں دروگے کہ دومی ضرر و نقصان کے اور آئی عزت خراب بی، آئی مال رو، آئی خطرہ جند جان روتے، اے وڑیں، اے ظلم بلاہیں۔ اللہ جل جلالہ فرمائنی دیم آیات قرآن مجید ہے، سورہ بقرہ ہے، قالوا اتتخذنا ہزوا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین۔ سورہ بقرہ حدیث ہے۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم وقتی کہ یک مردم کشگ بی تو آہاں گو کہ ما نی چون بکنیں کہ ما قاتل بزانیں، مردم بزانیں کہ آیا کشتا۔ تو واجہ موسیٰ علیہ السلام گوشت کہ اللہ تعالیٰ گوشی گوکے بکشے، گوکے بکشے، اشیا چہ شمئے قاتل زانگ بی۔ تو المہم قصہ دراجیں، آ بجائے گوکے کشگا اور اللہ رسول موسیٰ علیہ الصلوۃ والسلام اے گپ تسلیم کنگا اور آئی منگا اور اتباع کنگا، اگاں آہاں اتباع بکتیں کار آسان بیتگتاں، بلے آہاں اینگور آنگو سوال در سوال، سوال در سوال، تانکہ وت سر وت مشکل کو۔ تو المہم آ قصہ دراجیں۔ تو وقتی کہ موسیٰ علیہ السلام گوشت کہ تو شما گوکے بکشت، گڑا اشاں چے گو؟ قالوا اتتخذنا ہزوا، اشاں گو کہ تو مارا مسکرا کنگا ئے، ما ترا گوشیں قاتل درگیج، تو شے گوکے بکشے۔ سمجھے نا؟ تو حالانکہ آیاں چو بکتے، آئی قاتل درتکگا۔ پرچی کہ پیغمبر ہیں، رسول ہیں، اتباع کنگی آئی۔ بلے آہاں نہ کت۔ تو آہاں ہمے گپ جت کہ تو گوں مسکرا و مذاق کنگے۔ قال اعوذ باللہ ان اکون من الجاہلین۔ واجہ موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشت کہ من چہ اللہ پناہ لوٹاں کہ من چہ جاہلاں بباں۔ ادا اے گپ ءِ آرگ ءِ مقصد ہمشیں کہ اے چشیں مسکرا کنگ، اے اندازہ اے جاہل و نادانانی کارے۔ اے آہانی صفتے، اے مومن ءِ، ایماندار ءِ اور پدا پیغمبر ءِ اے صفات نہ، اے صفات نہ۔ اللہ چی چیزاں چہ منا کہ ہستیں پناہ بداں۔ بعضی مردم ہا کہ آن عادت مسکرا کنگ، مذاق کنگ عادت اش کتا۔ شے کندن، آیا کندن۔ نو آخری ءَ دگہ کندن گپ نہ بی، دروگے ہم آنی کنگ۔ دروگے ہم آنی کنگ۔ تو ای ہم جائز نہیں، ای ہم جائز نہیں۔ ام کلثوم بنت عقبہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، لیس الكذاب الذي يصلح بين الناس فيقول خيرا او ينمي خيرا۔ تو ادا اے حدیث آورتا واجہ کہ دروگ پیسرا مگو جائز نہیں، حرام ہے، حتیٰ کہ مذاق مردم جائز نہیں۔ اے حدیث آورتا کہ اے وڑیں جاگہا کہ استیں ادا دروگ بندگ کہ استیں آ پروانی گناہ نہیں۔ اے جاگہا گناہ نہیں دروگ بندگ۔ لیس الكذاب الذي يصلح بين الناس۔ آ کہ مردمانی درمیان صلاح کنت، دو قبیلہ مڑتگاں، جنے مردے مڑتگاں، دو خاندانہ مڑتگاں، تو اشانی صلاح واسطہ تو دروگ بندے پہ اصلاح، پہ اصلاح۔ بلے مرچی چطوریں ما خاندانانی ہما اصلاح نہ بلکہ فساد واسطہ دروگ بندے۔ خاندانانی جدا کنگ واسطہ، میڑینگ واسطہ ما دروگ بندیں، جن و مرد میڑینیں، برات گہارا میڑینیں، خاندانا میڑینیں، اور دروگ۔ اشیا چو گوشتا، اے چو گوشتا، اشیا چو گوشتا، اے چو گوشتا، تاکہ دل چلی زیادہ بی و مردم میڑاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ کہ صلاح کاں دو مردم ءِ، دو قبیلہ ءِ، دو خاندان ءِ، دو مردم ءِ درمیانا، آ صلاح واسطہ کہ ہستیں خیریں گپ جاں، خیریں گپ کہ ہستیں آ بارت و کاری و آ کذابے نہیں۔ خیریں گپ جاں یعنی آ گوشی کہ من و مردم شمئے کہ شمئے گپ جنگا، اشیا و شریں گپ جتا شمئے بارہ۔ حالانکہ آہاں گپ نہ جتا چشیں۔ بلے تو آئی دیما گوشے کہ اے و شمئے تعریف کنگا، اے شمئے تعریف کنگا، اے شمارا شان دوست بی۔ سمجھے نا؟ تو ہمیں اندازہ تو ہنچیں گپ جنے، حالانکہ آہاں نہ جتا، بلے اصلاح واسطہ۔ دو خاندان آہانی اصلاح واسطہ، تاکہ آ شر و فساد و خرابی ملکا، معاشرہ، چاگرد ہلاس بہ بی، تو ہمیں گپ جنے۔ یعنی، فیقول خیرا او ینمی خیرا، ینمی خیرا، کہ آ شریں گپ جنے یا کہ شریں گپ برے کارے دیما دیما۔ اے نہیں کہ بدیں گپاں برے۔ لہتے مردم ہما کہ حرابیں گپے اشکاں شریں نہ با، بلے اگاں یک گپے اشکتے حرابیں ہمیشہ زیر ترو۔ سمجھے نا؟ آ چنچو شری ہاں آئی نہ با، آئی نہ گوشی۔ ای غلطیں، ای مومن شان نہیں، مومن صفات نہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لیس الکذاب، آ کہ صلاح کا مردمانی درمیانا ہنچیں گپے جاں کہ آ نہ بیتگ اصلاح واسطہ، نہ کہ فساد واسطہ، ای کذابے نہیں، معنی اشیا دروگ گناہ نہ رسیت۔ پرچہ کہ صلح اور فساد خرابیں چیزے سکیں اور صلح سکیں چیز، سکیں شریں چیزے صلاح کنگ۔ دیمی روایت صحیح مسلم ہے کہ قالت ولم اسمعه يرخص في شيء مما يقول الناس الا في ثلاث۔ ادا راوی گوشی کہ نبی صلی اللہ علیہ وسلم دروگ سہ جاگہ آ جائز قرار داتا۔ سہ جاگہ اجازت قرار داتا۔ یکے فی الحرب، جنگا۔ جنگ حالتا کن دشمنا جنگا ہے۔ ای حالتا تو اگاں ہنچیں گپے جنے کہ آ دروگے، وتی قوت ءَ آہانی کمزور کنگ ءِ واسطہ اور وتی مجاہدانی، وتی مردمانی، وتی فوج ءِ ایمان ءِ زیادہ کنگ ءِ واسطہ اگاں چشیں گپے جنے تو اے دروگ ءِ توکا نیتے۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث الحرب خدعہ، کہ حرب، جنگ و ہنچیں چیزے نام ہے کہ آئی توکا بالکل راستی نہ بی۔ راستی نہ بی تو انچوش کنے دشمنا، مثلاً تو روگا ئے جنگا، تو نی راستیں گپا جت نہ کنے کہ ما ادا روگا ایں، مثلاً ما ادا روگا ایں، تو چی کنے؟ تو شے ما اینگو رویں، ما شو جنگ اینگو ریں، بلے تو شے اینگو رویں۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ بیتا ہم صحابہ کرام آ نگوشتگنتے گو جاگہ جاگہ اور روگی اینگو بیتا، اینگو شتا۔ تو یہ یک قسم ہم غلط بیانی ہے نا۔ بلے اے جنگ توکا اے اندازہ مصلحت خاطرہ جائز ہیں۔ اے منوشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم غلط بیانی، بلے اے یعنی ہما صحیح سیدھیں گپا تو نہ جنے، پیش نہ کنے۔ الحرب خدعة، ہمے ڈولا یعنی، بلے اشی معنی اے نہیں کہ بچا یکی خدع اور یکی کہ استیں قول و قسم و چینانی پروشگیں جنگ توکا۔ مثلاً تو یک قومے ءَ گوں کفاراں گوں صلاح کو، تو صلاح کتا، نی اے نہیں کہ تو پدا اشاں روئے پشتکانی جنے، اشانی سر حملہ کنے، یا اشاں دھوکہ دیا پدا اشانی سر حملہ کنے، یا قومے گوں ما صلاح کو تو آئیا تو گوشے کہ نا مئے جنگ چونکہ دشمن آں، چمے واسطہ الحرب خدعة، اے وعدہ پروشے چیرکانی روایانی سر حملہ کنے۔ نا، اے جائز نہیں۔ صلح نا، جنگ ٹیمبا۔ جنگ توکا اگاں چشیں گپے کہ آ حقیقتا چہ نہیں، فائدہ واسطہ، مصلحت واسطہ، یعنی تو اے حالتا کت کنے۔ انچو کہ ہما صحابی شتاں، ہما کافری ءِ جنگا، کعب بن اشرف ءِ غالباً، تو آہاں چونکو آ رد دات۔ حالانکہ رد دیگ جائز نہیں، بلے ادا مصلحت ہے۔ کفارانی گوما اور جنگیں، تو آ شتاں اودا، آئش رد دات، ہنچیں طریقہ یا، ہنچیں گپ اش جلہتیں کہ گویا کہ آ نبی صلی اللہ علیہ وسلم چہ ناراضاں و اشیا چہ وشاں۔ اور پدا آخری اے گپ شونجا کہ تو ماشاءاللہ سکیں وشیں بوئے عطرے جتا، چونیں عطرے؟ سمجھے نا؟ آئی لگے گوں تعریف، شکمو بس سراتے کا بوچنا۔ آئی سر بوچنگا گوں آئی سر جہل کشن جات۔ تو اے ہوں یک قسمے یعنی خداعی، یعنی رد دیگے دشمنے۔ تو اے اندازہ کہ یعنی جائز ہے۔ دومی، والاصلاح بین الناس۔ اے انچک پیسرا رسول صلی اللہ علیہ وسلم حدیث گوست، صحیح بخاری مسلم حدیث ہے۔ والاصلاح بین الناس، آ ہمشی کہ مردم صلاح واسطہ کہ استیں تو جنگ کنے۔ چہ اگاں دروگے بندے، ہنچیں گپ کہ حقیقت نہیں، تو گوشے اصلاح واسطہ جائز ہے۔ وحديث الرجل امرأته وحديث المرأة زوجها۔ اور ہمیں پیما جنین و مردین درمیانا ناچاکی بی، ناراضگی بیت۔ نو ادا تو اگاں ہنچیں گپے جنے کہ آ حقیقتے نہیں، بل تو گپے جنے اصلاح واسطہ، تاکہ جنین یا مردین گوشی ناراض مبی، سمجھنا، پہ اصلاح واسطہ تو ادا ہوں کہ استیں اجازت دتا نبی صلی اللہ علیہ وسلم۔ مثلاً تو جنین گوشے، ماشاءاللہ تو نوری ہے، تو منا سک دوست بے، سمجھے نا؟ حالانکہ دلا تیگا دوستی نہیں، بلکہ بل تاکہ آئی ہمیں ناراضگی خلاص بی، تو آئی گوشے تو گوشے منا سک دوست ہے تو، سمجھے نا؟ تے دلا چو نہ ہے، یک غلطی بیانی، بلے اصلاح واسطہ، اصلاح واسطہ کہ استیں جائز ہیں، بلے یہ نہیں کہ ہر گپ لگی کو دروگ بندگا ہو، گوشی کہ اللہ رسول اجازت دتا، نا، چو نہ ہے۔ ہما جاگہ کہ دروگ بندگ کہ استیں بیتیں، اور اودا لہتی چیز استن کہ دروگ نہ، بلے مردم آہا آئی دگہ ڈول سمجھی اور تئی نیت دگہ ڈولیں، آ دروگ نہیں۔ مثلاً کہ ترا جست کا تو گوشی پلانی ہمدائیں، تو پہ مصلحت واسطہ تو زانے کہ اے آئی دشمنے، تو گند تو حالانکہ دیتا تو زانے ہمدائیں ہوں، بل تو زانے آئی دشمنے، تو زانے فساد بی، تو آئی گوشے کہ ادا نہیں، ادا نہیں، دست ای ڈول اشارہ گئے تو ادا نہیں۔ تو آئی سمجھے کہ ادا نہیں، بلے تئی مقصد تو حالانکہ ہمدائیں، بلے تئی مقصد ایشیں کہ تو ادا اشارہ کو ادا نہیں، یعنی دست نیمگا اشارہ کو ادا نہیں، یعنی یہ دستا اے جاگہ اشارہ، تئی مقصد ادا آیا اور آئی دگہ ڈولے سمجھت۔ اے ایشی اوشم اشارہ کنایہ ہے، ان دروگ نہ کہ آئی آ دگہ ڈولے سمجھتی اور تو تئی مقصد کہ استیں آ دگرے۔ بعض علماء گوشے کہ ادا مقصد یعنی ہمشیں۔ تو اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ دیم ءِ حدیث ہوں، یک عظیم حدیث انشاءاللہ دیما کارنے۔ تو دروگ بارہ ءَ لہتے علماء گوشی کہ مطلقاً دروگ جند اصلاً جائز نہیں۔ اور ادا نبی صلی اللہ علیہ وسلم گوشتا کہ اے جاگہ دروگ جائز ہے، ادا معنی ہمشی کہ ہنچیں گپ بجاں، آ حقیقت دروگ نہ ہاں، بلے ہنچیں گپاں کہ آ دیم مردم دگہ ڈول سمجھی اور تئی مقصد دلا نیتا کہ استیں آ دگرے۔ لہتے علماء گوشی ہمیں ڈولا۔ اور لہتے گوشی کہ دروگ جائز نہیں، بلے ای حالتا کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا جائز ہے۔ اور لہتے علماء گوشی کہ ہمودا کہ دگرا مضرت نقصان نہیں، تئی کہ استیں حق روگائیں، یا کہ تئی سرا ظلم ایں، ہاں، ظلم دیر کنگ واسطہ ظالمی تئی سرا کپتا، اے وڑیں جاگہاں تو ضرورت وقتا کہ استیں دروگ بندگ ہم جائز ایں، دروگ بندگ ہم اے جائز ایں۔ مثلاً یک ظالمے، یکے ارادہ کن، ظالمے یکے سرا کپتا، آئیا کشیت، ہنچو کہ من پیسرا گوشت، تو زانے کہ اے ظالمے اور مظلومے، تو آ چیر بی ہم تئی کرا کیت اور تو آئیا نگوشے گوں دروگ بندے۔ اے مصلحت واسطہ آئیا تاکہ مکشی، یا کہ ظالمے تئی جند سرا کپی اور تو آ دروگ بندے و ترا بچارینگ واسطہ، یعنی ضرورت حد تا اے ڈولا استیں جائز ایں۔ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔